ماہ رمضان دی ݙیہاڑ ہے، جھوٹے تے لعنت۔ اے نہیں بھئی ٻیٹھا میں آہدا ٻیٹھاں تے ڳالھ ختم۔ اتھائیں ساݙے نال ہک بندے دا چوا ہے پیٹر، ٹھیک ہے۔ پیٹر جو چوا ہے، او چوری تھی ڳیا، اوں پولیس والے کوں آکھیا، پولیس والے نے آکھیا کہ بندے اوندے دی، جیندا پیٹر چوا ہے، اوندی ایم پی اے نال بݨدی ہے۔ ٹھیک۔ السلام علیکم، میں ہاں سلیم اختر، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل اتوں چونڈ توں ݙیکھو۔ ݙیکھو جی یار، کجھ نہیں تھیندا۔ یوٹیوب چینل ݙیہدے پئے وے نواں مولی۔ امید ہے تساں سارے ٹھیک ہوسو تے خوشحال ہوسو۔ جیڑھے جیڑھے میرے چینل تے نویں ہی وے، میرے چینل تے کوں گھنٹی والے بٹن کوں ٹݨک کر چھوڑو تے میرے چینل کوں سبسکرائب بھی کرو چا۔ رتا بٹن کھڑا، کجھ نہیں آہدا، رتا خطرے دا نشان نہیں ہوندا۔ اے خطرے دا نشان نہیں ہوندا، ٻیا کوں ہوندا ہو تے پتہ نہیں۔ اڄ بڑی سوہݨی ویڈیو تے انٹرسٹنگ، انگلش ٻولیندا پیا نا، ہاں، حالانکہ سرائیکی چٹا۔ انٹرسٹنگ ویڈیو بݨݨ والی ہے تے ٻہوں ہی مزیدار ویڈیو ہے۔ انشاءاللہ تساں سݨسو، ݙیکھسو، ٻہوں مزہ آسی۔ تے ماہ رمضان دی اڄ میں دھاں پہلا روزہ ہے، انشاءاللہ، اللہ دے حکم نال۔ امید ہے تساں سارے وی حاجی بݨ ڳئے ہوسو، ٹک ٹاکر، سٹار تے سارے اوراں پراں تے، مطلب ہابا رابا، ہابا رابا تھی ڳئے ہوسو، سارے مطلب رل مل ڳئے ہوسن بھئی ہݨ اساں جیڑھے نا حاجی بݨ ڳئے، اساں غلط کم کوئی نہیں کریندے۔ پوسٹاں لڳݨ پئے ویسن۔ او جیڑھے پچھلے موڑ توں ݙو نمبر ہن نا، کہیں کوں مینشن تاں نہیں کرݨا، او اڄ حاجی بݨے کھڑن۔ جیڑھے حاجی نہیں بݨ سڳدے بامر مجبوری، تے انہاں دے جیڑھے نا بوتلاں نکل آسن۔ میں دل دا مریض ہاں، میرا ہاں ݙکھدا ہا، میری چیل دا مسئلہ ہا۔ نہیں، نہیں، میں تاں پہلے دوائیاں کھاندا پیا ہاں۔ مطلب ہݨ ویڈیو لمبی تھیندی ہے، میں اوں ٹاپک والے پاسے ونڄاں جتھاں میں ونڄݨا چاہنا ہم تے تو گدھی وینا ہم۔ او ایویں تھیا کہ میں ہک دفعہ جیڑھا ہے نا پولیس وچ لڳدا پیا، میری لڳدی پئی نوکری۔ نوکری لڳدی ہے، کوئی کم ہے، اگر فصل ہے، فصل دے پکاوݨ واسطے پراسس ہے، اوکوں کھاد ݙیو، اوکوں بیج ݙیو، اوکوں دا جیڑھا نا پاݨی ݙیو ٹائم تے، اوندی خدمت کرو، تاں ہی اوندی محنت دا رزلٹ آندے نا سامݨے۔ میں اوں ویلے میری پوزیشن اے چلدی پئی ہی جو ہݨ تاں پوزیشن کجھ ہے تے اوں ویلے کجھ ہے، اوں ویلے میں جیڑھے نا خیر نال ڳنا چھلیندا۔ لیبر وچ ہونا، میں ڳنا چھلیندا۔ تے اللہ دیر گاہ رکھے میݙے وݙے بھرا کوں، اوں جیڑھے نا کوئی درخواست میں ݙے سٹیاں، میں ڳنا چھلیندا ودا۔ بھئی توں اگر درخواست ݙینا تے میکوں ݙس، توں سویر نال تھوڑی دوڑ کر۔ تے اے سسٹم ہے، کوئی سوال جواب ذہن تے رکھ، کوئی ہوندی ہے کوئی، مطلب ہک کوئی کم وی اوندے پچھوں محنت ضرور ہے۔ تے ایں درخواست ݙے سٹیاں، میں ڳنا چھلیندا ودا۔ ڳنا چھلیندا کھڑا، کجھ ݙینہاں بعد، مطلب جیویں ہک آندا ڳیا پراسس، ایں میکوں آکھیا، میں ڳنا کھڑا چھلینا، آ آکھیا اڄ دوڑ ہے۔ آ بھئی میں آکھیا ݙاڈھی دوڑ ہے، تیں میکوں تاں پہلے سکھݨ تاں ݙتا نہیں، کوئی بھڄݨ تاں ݙتا نہیں۔ بھئی ایندا کیا، ایہو ہے مطلب ہک خیر نال جیڑھا نویں ہالو بندہ بھڄے تے انہیں ڄنگھاں جیڑھے نا خیر نال ݙکھدیاں ہن، درد پئے ویندے۔ میکوں تاں پتہ اے ہا کوئی نہ۔ تے نہ ہی میکوں ایں ڳالھ دا پتہ ہا کہ دوڑ کرݨ واسطے پہلے بندے بھڄدن۔ بعد ہی پتہ لڳا، میں اپݨے شہر وچ کیا، مطلب ہک جیویں ہک اپݨی لیول the system ہوندے، میں اوہو تک ڳیا ہویا ہاں۔ جیویں کہ نہ اساں ہݨ آکھوں بھئی اساں ٻاہرلے ملک ویندے سے یا دبئی ویندے ہیں یا ہر شے کوں ڄاݨدے ہیں، نہ۔ خیر نہ میتلے چوک اڳاں نہ سے ڄاݨدے۔ تاں اتھاں جیڑھے ہݨ ڳئے ہوں، پتہ لڳا بھئی اے فلاݨا بندہ بھڄدا ودے، اے بھڄدا ودے، کیوں بھڄدا ودے؟ یا ورزش تھیندی پئی ہے تے یا انہاں جیڑھے نا کوئی دوڑ کرݨی ہے۔ میں تیاری شیاری کر گھدی، ڳنا دا چھرا رکھ ݙتا، میں کہ ٹھیک ہے جی، میݙی نا نوکری لڳدی پئی ہے، بھئی ایہو جہی نوکری، ایہاں والی پولیس والی تے ٻیا مزہ کوئی نہیں۔ تاں اے جیڑھے نا سسٹم اے تھیا کہ خوش تھی ڳیوم بھئی لیبر جان چھٹ ڳئے تے انتے اللہ بھلا کریس۔ تاں پڳ دا وارث ہے وݙا بھرا میݙے جیڑھے نا نوکری لویندا پئے۔ چڑھ ٻیٹھے سے موٹر سائیکل تے، اپݨی درخواست ݙتی کھڑے، میری ݙتی کھڑے۔ اساں خیر نال جیڑھی جیل بݨی کھڑی ہے، اتھاں ونڄ کے داخل تھی ڳیوسے۔ تاں انہاں جیڑھے نا قد باڈی جو کیتی، اساں ڳیوسے اخیر تے، کوئی 5-6 منٹ بچدے پئے۔ میں مطلب او قد والی کچھݨ والی تے کھڑیا، ایویں چڑھیا ہاں، ہک قدم بھریا میں، او انہاں جیڑھا سسٹم جتنا انہاں کوں چاہیدا ہا، کوئی 4-5 انگل ودھا ڳیا، انہاں آکھیا لہہ لہہ بس ٹھیک۔ انہاں نال ایویں کوئی ایہو مارا او جیڑھا میٹر ہوندے، کیشا ہوندے، ایندی چھاتی کچھ، چھاتی مارے نے ادھواݨے تے ڳئے، انہاں آکھیا یار بس ٹھیک ہے، تیرا حساب کتاب قد تے اے تے ہے پورا۔ ہݨ بھئی کیا ہے، او سامݨے گݙی کھڑی ہے پولیس والی، اوندے وڑو۔ نویں حال زندگی چ پہلے دفعہ ݙیہدا پیام پولیس والی گݙی، مطلب جیندے چ وڑنا ہا۔ اوں تاں ݙیکھ چکا ہم۔ تاں اوندے تراہ نکل ڳئے بھئی اے کنیں دب نہ ونڄن۔ بھئی جیڑھا دوڑ رہ ونڄے، اتنا تاں ذہن نہیں کم کرݨا بھئی جیڑھا رہ ونڄے، اے نہ ہووے جیل اچ دھک ݙیوے۔ تے ٻہوں بڑا سین ہا۔ اوندے وچ سسٹم اے تھیا کہ اوندی دہشت توں نا، بھئی دوڑ کیویں تھیندی ہے، کیرلے آکھسن گو، 1 2 3 گو کریسن، تاں پریشان ہم۔ اوندی دہشت توں میں نہیں، 56 بندہ ہا، 56 اچوں 30، 35 پیشاب چھوٹا کر کے آندے پئن تے 30، 35 ویندے پئن۔ چھوٹا پیشاب نہ کردا۔ بھئی کیویں دوڑ تھیسی، کیا سسٹم ہوسی۔ انہاں سسٹم اے ہن، سارے تاں اللہ ایہو جیہاں شلواراں ہن تے اے سسٹم آ، انہاں دے کوئی شہری ہن جنہاں دے بوٹ تلے، بوٹ تاں میں پا ڳیاں بھل، تے پینٹ تے اے مطلب کپڑے اڑاوݨ تے اوں بھڄݨ تے اوں بھڄݨ ڈھیر سارا فرق۔ کجھ کوئی ݙیڈھ ادھے گھنٹے بعد، ویڈیو لمبی تھیندی پئی، میں کلوز پیا کرنا کم کوں۔ ادھے گھنٹے بعد، ݙیڈھ گھنٹے بعد ساکوں اتھوں سے بس ہی پوئی ڳیوسے، ݙو بساں تھیاں۔ پا کے تے جیڑھا ساکوں گھن ڳیا بھئی اے اتھوں بھڄ کے نا، 23 کھمبے مین لائن تے ہن۔ سفر اللہ ڄاݨدے کوئی 3 کلومیٹر ہا، 2.75 ہا، جتنا ہا اے نہیں پتہ۔ اتھاں اسیں پہنچ ڳیوسے، اتھاں ولا انہاں مزید دیر کرا ݙتی، ولا اساں ستھݨاں متھݨاں کنج ݙتیاں، جیڑھلے اینڈ تھیا سسٹم۔ ایں جیڑھے نا میکوں بسکٹ گھن ݙتے تے او ایہو گھن ݙتے۔ بھئی اے کھا، میں کتھاں بھاندے پئن یا میکوں اندر ویندے پئن، بھئی بھڄݨا کیویں ہے، کیویں بھڄیسن، کیا بݨدی ہے، رہ نہ ڳیوم، اے نہ تھیوم۔ پہلے دفعہ زندگی the process the بھڄݨ دا، دوڑ کرݨ دا، تے میں کݙاہیں نہیں کیتی۔ تاں اوندے چ اے تھیا سسٹم، ایں میکوں جیڑھے نا ٹافیاں میکوں بھرا گھن ݙتیاں، ترے چار ہنی کاکا۔ تاں اے توں جیڑھے نا ایہو کر، کھا چا۔ کھا نہ چا، جیڑھلے دوڑ کرݨ لڳے، میں اڳے دوڑاں کیتی وداں، تیکوں نہیں پتہ، جیڑھلے دوڑ کرݨ لڳے، منہ تھی ویندے خشک، توں جیڑھے نا ٹافی منہ ہی گھتیسیں نا، اوکوں ہول ہول چوسیندا رہسیں، منہ خشک نہ تھیسی، توں جیڑھے نا دوڑ آہستہ آہستہ کریں، پہلے پچھے سپیڈ لا۔ ٹھیک ہے، میں آکھیا میں نواں ہم، دہشت توں کݙاں ٹافیاں نکلدے پئن جیب وچ، ٻاہی جیڑھی منہ گھتی کھڑا موبائل۔ میں خیر نال، مطلب، انہاں جیڑھے 1 2 3 گو کیتا تاں چھوہراں تاں دھبکار کڈھی۔ ایں نہیں جو میکوں آکھیا آہستہ پہلے بھڄے، تاں پچھے بعد سپیڈ مارے کوئی نہ، چھوہراں جو دراہ مارے، میں آکھیا انہاں دے نال ہی ڄلݨے۔ اے کیوں ودھے ہوئے میں؟ تاں ولا سسٹم اے تھیا جو بھڄدے بھڄدے کوئی 1 کلومیٹر یا منا کلومیٹر میں بھڄا ہوسوں، جیڑھی ٹافی منہ وچ آئی، او بھڑک تھی کے ٻاہر آ پئی۔ کتھاں کھڑدی پئی؟ انوں بھڄدا ودا ہم، انوں ٹافی منہ وچ کھڑدی پئی۔ ولا محسوس ایویں تھیندا ہا کہ جیویں بندہ زیرو کار وچ ٻہندے نا، شیشے بند ہوندن، اوندے وچ کراسنگ، لاہور یا ملتان وݙے شہراں وچ کراسنگ تھیندی پئی ہوندی، نہیں پتہ لڳدا انوں کوئی بندہ ویندا پئے، انوں کار آندی پئی ہے، نہیں پتہ لڳدا انتے ویندی پئی ہے۔ کن مطلب سن تھی ڳئن، ہک چھوہر دا پتہ لڳدا ہا اڳاں ٹپ ڳئے، کوئی پتہ لڳدا پچھاں ٹپ ڳئے۔ چیتا خیر نال رل ڳیا ہا، ایمبولینس پچھوں ودی ہئی، تقریباً سارے 56 چھوہراں چوں چھی چھوہر ڈھہہ ڳئے ہن، جیڑھے بے ہوش تھی ڳئے۔ تے اوندے چوں اے تھیا، او پچھوں ایمبولینس ودی، او تاں تازہ چیندی ہے۔ تاں او ٹافی خیر نال میݙی ڈھہہ ڳئی۔ میکوں ایویں محسوس تھیندا کوئی بندہ اڳاں کراس کیتی ویندے، کہیں کوں میں کراس کیتی وینداں۔ تاں ہݨ بندہ جھوٹ ٻیٹھا مارے، ہݨ تاں تھیوم تاں ہو نا، جیڑھا ہووݨا ہو ڳیا۔ عوام جو ڳالھیں کرے خیر نال کر سڳدے، او حق حاصل ہے۔ اعجاز جڑ وی سارے کٹھے آ، جیڑھا کہ او دوڑ کراس کر ڳیا۔ میں اتنا پچھاں ودا ہم، انہاں ہکل ماری ہے، سپیکر دی آواز ݙتی، جیویں خجیاں کھڑین، خجیاں مطلب اے نہیں کھڑی، خجی تے شتوت، اے ترائے جیڑھے کھڑین۔ او متبادل کھڑے نال جیڑھی ایویں سمجھ کلی کھڑی، اتنا سفر میݙا باقی آ پچھاں۔ تے میں جیڑھا ایہو تھی ڳیا، مطلب انہاں آواز ݙتی، 10، 9، 8، 7، 6، 5، 4، 3، 2، 1، 0۔ انہاں رسی چکی تھی۔ کئی شودے رسی دے ہیٹھوں سری ٹپا کے ٹپ ڳئے تے کئی پچھاں ڈھہہ ڳئے۔ مطلب میں اتنا پچھاں ودا میں رہ۔ بنین اچ ہم، میں آہداں اوں ویلے جتی ہے، چولا لا سٹم بھئی متاں اڑاوے۔ میں جتھاں آن ڈٹھا، مطلب بے ہوش ہم۔ اے نہیں بے ہوش ہے میکوں تے میں جی میکوں پتہ۔ اتنا میکوں محسوس تھئے بھئی میں جیڑھا نا رسی کن اتنا وانڈھا ڈھہہ ڳیا، بے ہوش ونڄ تھی۔ اتھوں تے میں دوڑ تے رہ ڳیا۔ ولا بندہ ساݙے نال ہک ہا جیڑھا ساکوں چاوݨ آئے، او دکاندار کوں ݙے آئے سے سامان تے موبائل تے ایہو جیہاں چیزاں، مطلب کپڑے شپڑے جیڑھے ݙے آئے سے او چاوݨ واسطے۔ بس اتنا یقین کرو میکوں محسوس، اے میݙا دل مطمئن نہ ہا کہ اتنی منزل ہی اساں بھڄے ہیں۔ جیڑھے موٹر سائیکل تے ساکوں واپس چا کے ڳئے، مطلب جنوں آئے ہوسے نا، اوں تے جیڑھے واپس گھن کے نا بندہ، میں آکھیا یار اتنی اساں نہ بھڄے۔ اتنا ہک ذہن، مطلب، نال بندے چھوہر جو ہے نا، او بھڄدے ہن، اساں دے بخیر، اے ویندے پن، اسیں ویندے پن، اے ویندے پن، اسیں ویندے۔ مطلب، قابو اتنا ہک اوندا سفر آ۔ اگر اے ہووے وی صحیح پراسس، تاں کوئی دوڑ کلیئر تھی ونڄے یا او ریٹن کلیئر تھی ونڄے یا تحریری، مطلب، جیڑھی ہے، اگر انٹرویو تھی ونڄے، تاں اے اوہے لڳدن۔ روزانہ میں قسم نہ چواؤ، جیڑھے گھر ٻیٹھے ہوندن، نہ دوڑ کرن، نہ اے بندے ایہو کرن، نہ تحریری ایہو ݙیندن، امتحان ݙیندن، نہ ہی اے انٹرویو ݙیندن۔ پاس تے پولیس وچ لسٹ وچ انہاں دا ناں اخیر تے ایہو انہاں دا آکھن جیڑھے گھر ٻیٹھے ہوندن۔ اے پاکستان ہے، سفارش تے سارا کم ہے، سب پیسے۔ ہاں، کوئی افسر نواں آئے، نویں حالوں، جیڑھا نویں حالوں حج کر کے آندے نا، عمرے توں آندے، تاں او 10 ݙیہاڑے تاں آہدے نا، اے حرام کھاوݨے، نہ فلان شے کرݨے، نہ فلان شے کرݨے، 10 ݙینہاں بعد آہدے بخیر ہے جی، ہݨ توں پراݨا ہو۔ جیڑھا نواں آندے تاں اوندے ہتھیں اگر کوئی سیٹاں لڳ ونڄن تاں او اگر ایشو کریندے تاں او میرٹ تے کر چھوڑیندے۔ وت بعد وچ اونہاں گانگڑن۔ ساݙے نال ہک تہاکوں موٹی مثال ݙتی ونڄاں، ایندا رشوت تے ایندے معاملے وچ ماہ رمضان دی ݙیہاڑ ہے، جھوٹے تے لعنت۔ اے نہیں بھی ٻیٹھا میں آہدا ٻیٹھاں تے ڳالھ ختم۔ اتھائیں ساݙے نال ہک بندے دا چوے پیٹو، ٹھیک ہے۔ پیٹو جو چوے ہے، او چوری تھی ڳئے، اوں پولیس والے کوں آکھیا، پولیس والے نے ہا کہ بندے اوندی دی، جیندا پیٹو چوے، اوندی ایم پی اے نال بݨدی ہے۔ ٹھیک ہے۔ ہݨ ایم پی اے دا آکھݨا تے تیݙا، میݙا یا کہیں ٻئے دا، عام بندے دا آکھݨا ڈھیر سارا فرق ہے۔ اوں تھاݨیدار کوں سݙایا، ایم پی اے، اوں آکھیا میݙی جا تے آ، جیلے آئے اوں آکھیا ایویں میݙا بندہ مخلص ہے، ایندا پیٹو نکلݨا چاہیدا۔ پیٹو والا، اوں آکھیا سائیں اساں کیا کروں؟ اگر اساں چار بندے ہیں پچھاں آکھݨ واسطے بھی پچھاں ولا ݙیو، تے 11 او ہن جیڑھے بھی نہیں ݙیوݨا، جیڑھی کوئی تھیوی اساں اڳوں ٻیٹھے۔ 11 ہٹکݨ والے ہن تے چار اساں گھنݨ والے ہیں، کیا اساں گھن سڳدے ہیں؟ ٻا اوں اللہ تے سٹی، اللہ تے ایویں سٹی جو بے نیاز تاں سب کجھ کر ڄاݨدے نا۔ اوندا پیٹو خیر نال گھر آ ڳیا، کجھ 10، 11 ݙینہاں بعد۔ تاں اے حالات، اے حاجرہ ہے جو ویڈیو میری لمبی تھیندی ویندی ہے، تے تب تک کے لیے اللہ حافظ، اللہ تعالیٰ تہاکوں خوش رکھے تے آباد رکھے۔ ویڈیو ݙیکھݨ دا شکریہ۔